سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگے یوٹیوب چینل توجیل نظر آباد ءَ۔ مرچی رمضان شریف ءِ اولی روچی، 2 مارچ 2025 اور رمضان شریف ءِ اولی روچ، 1446 ہجری۔ اور ہر سال کہ رمضان بوتا، من نظر آباد بازار چکر کتا، مردمان جست کتا مہنگائی ءِ بارہ، رمضان شریف ءِ بارہ۔ اور شما ہوں مئے اے پروگرام چارتا، گوشتا کہ پروگرام بکنے۔ مرچی ما رویں نظر آباد بازار چاریں، مردمان جست کنیں رمضان شریف ءِ اور مہنگائی ءِ بارہ ہم جست کنیں کہ زی کہ رمضان نہ بوتا ریٹ چون بوتا، مرچی کہ رمضان شروع ایں ریٹ چون ایں۔ گڑا من ہمراہ داری کنیں گوں، رویں نظر آباد بازار چکر کنیں، جست پرس کنیں۔ حفیظ، ہاں۔ بچار رمضان شریف ءِ مرچی اولی روچ ایں۔ من وتا نوشی کہ تو گپ چی بکن؟ گپ وت گپ بکن چی، من ترا پاری جست کو۔ پاری؟ ہاں۔ پاری من چی سے، ما نظر من دوشی چے وارتا تو چے پاری؟ من ترا پاری جست کو کہ رمضان شریف چون ایں، مہنگائی رمضان شریف چون ایں، رمضان شریف جند چون ایں، موسم چون ایں۔ وش ایں۔ بس، من تو چچو گپ گپ تی وش ایں بس۔ وش ایں، بس وش ایں، او۔ مہنگائی؟ مہنگائی شر ایں، گران ایں، شر ایں۔ گران ایں، اچھا، گران ایں، شر ایں۔ سامان گران۔ یعنی کہ گوستگیں رمضان ءَ چہ انوں رمضان ءَ گران ایں، بس شر ایں۔ شر ایں، شر ایں۔ ما چون کنیں، دست نرسی، شر ایں۔ شر ایں، ہمے وڑ چلگا ایں۔ برابر ایں، او برابر۔ ہر رمضان ءَ چیز بڑگا ایں۔ بڑگا ایں، بلے بڑی چون کنیں نوں مردم مجبور ایں، وارتے، نہ ورے مردم اے۔ او گندے۔ اے گپاں واسطے۔ دو جسر رمضان شریف ءِ مرچی اولی روچ ایں، 2 مارچ 2025۔ او چون ایں مرچی رمضان شریف؟ الحمدللہ، اللہ تبارک و تعالی لاکھ لاکھ شکر ہے کہ موسم سک باز وش ایں۔ عموماً مارچ ماہ، بارگاہ ماہ بوتا، وش بوتا۔ او پدا ساچان اور ورنی سیزن ہے نو۔ او مکہ ماہ کسے موسم ہے مطابق یک دو روچ گوریچ بی۔ عموماً موسم سرد بی اور رمضان شریف وش بی۔ او پیسر ہمارا برفے ہم ضرورت بوتا، الحمدللہ کسے ما ہمیں اے رمضان مارگاں کہ مارا برفے ہم ضرورت نہیں۔ انشاءاللہ۔ ما وتی ہمیں عام آپ کے ہستاں۔ پریشانی نارمل صورت بجلی نہیں، بجلی بلائیں جنجال جیڑے یار، بلائیں ایشو ہے۔ تئی مطابق اے رمضان شریف پہ وشی سلامتی گوزی؟ الحمدللہ، تقریباً گڈ سرا بلکہ کم کی مردم، موسم گرم بھی بھی۔ بلے گیشتر گمان ہمشی کہ الحمدللہ شر گوزی۔ منتوار۔ وا بلو چون ایں رمضان شریف مرچی اولی روچ نے؟ وشی الحمدللہ۔ وش گوزگائیں۔ بازار چون ایں؟ بیگاہ ٹیم مرچی؟ بازار وشی، بازار شر ایں۔ موڈی توکا گوزگائیں۔ رشی؟ رشی چی نیست ایں، بلے شر ایں۔ اولی روچ بوگائیں، اولی روچ ایں، گپتگیر بوگائیں۔ وشی، وشی موڈی گوزگائیں۔ اچھا، سرد موسم ان کلا؟ موسم سرد نہیں، وشی۔ وشی خوشگوار ایں۔ اچھا، خوشگواریں موسم۔ خوشگواریں موسم۔ فرید بلوچ، رمضان شریف مرچی اولی روچ ایں، تو ٹیلا جتا چولا بہا کنگا ئے۔ چون ٹیلا ریٹ چگل داتا کہ؟ چولا وجہ ما چگل ہرچی گران بی رمضان ءَ۔ چولا ما چگل داتا، منی چولا اسپیشل۔ اچھا۔ اشاں گندے سورے نہ گونڈکیں۔ ہاں۔ اے چکندر۔ چکندر۔ تازہ گینلیچ۔ اچھا۔ تازہ پودینہ۔ مرچ، وی آئی پی وڑیا گرافتگا، انچو نرمن، یا لاڈیا، یا لاڈیں چولا ای وجہ۔ اچھا، قیمت چی؟ ای وجہ 50 کلدار ہے گی۔ 50 ارزان ہے، بالکل ارزان ہے، تو شبوار بچا، تو شے بعدیں سدا پرید بدے۔ اچھا۔ ہاں، بالکل، انشاءاللہ۔ یعنی کہ رمضان تو ریٹ جال کو تک عام مردم میگے وڑیں بیوارتی گئی۔ انشاءاللہ من دیم ترا مزید گیشتر کی 50 گا۔ من اچھا، ریٹ نہ بڑھانے، 50 گیشتر کنے۔ چولا ہاں انگا گیشتر کی۔ چولا مجھے کہ ذرہ گیشتر کنے۔ نہ وجہ۔ ہاں۔ چولا 50 کا انگا پیک کن تشکے گیشتر کی۔ ہاں، ثواب کار ہے۔ ما مسلمان سہولت دے انشاءاللہ۔ میں شہر میں اندر کار ہے۔ سلامتی صاحب، مہربانی۔ چون رمضان شریف؟ سک وش گوزگائیں ماشاءاللہ۔ مرچی اولی روچ نہیں؟ اولی روچ بھی سک وش گوزگائیں۔ اچھا، گڑا یہ مہنگائی چون ہے مرچی؟ مہنگائی قسم آسمان شاں برتا وادی، باید اچو مہنگائی بھی غریب چیز زرت نہ کنا، باید زی یار کمتر بوتا، مرچی بڑتا ہرچی کہ رمضانی۔ باید اور مکنا شر نہیں، اچھی غریب میں 5 کلدار گونیس نے کسو نہ کپتا۔ سردا، ٹوٹا، شیر، ہرچی بڑتا من کلا یہ رمضان۔ باید اور مکنا۔ ہاں۔ غریبانی واسطہ، غریبانی سک نقصان۔ سہولت بدیاں۔ ہاں، کم۔ گوستگیں رمضان و انوگیں رمضان تو فرق باز اتکا مہنگائی۔ سک باز اتکا، سک باز مہنگائی اتکا، اور مکنا باید غریب بزگیں عوام۔ ہاں، منت وار۔ کہ اولی روچ رمضان ہے۔ ہاں۔ او مچی چو بازار کوٹا گونے۔ ہاں۔ او سردا و چہ لپیٹواں۔ ہاں۔ پکوڑا ہوں ورگ نبی اشکی۔ مردم چو بوا پکوڑا شیر۔ چولا شیر۔ نا۔ نا، ہاں، نا ورے۔ اچھا، رمضان شریف کہ ہر سال ما کام، ما کام مردم جست کنیں مہنگائی بارہ، گوستگیں رمضان چون بوتا، اے مہنگائی، اے رمضان شریف چونیں؟ بچہ مہنگائی وا ضرور بی۔ ہاں۔ وہ چونی اشی کہ رمضان بی مہنگائی زیادہ بی۔ چے واسطہ؟ دکاندارانی فائدہ گیشتر رسی۔ او مثلاً کہ دکانداراں مئے نیم، مئے خاص کر مئے علاقہ دکاندار تربت ءَ کار ات، چونی اشی کہ برزا چی مہنگا زیادہ بی، ادا زیادہ کنا۔ بلے چون ایں رمضان شریف ءِ اولی روچ تئی پکوڑے پچگ و بہا کنگ، ہچ کالی من کا حالیگ بوگا۔ واجہ بہا کن من نرسنگوں۔ اچھا۔ کو آلو پر راں۔ ہاں۔ چپس ہستے، من نرسنگوں برا۔ اے چکر رش ماشاءاللہ۔ آؤ، اے چکر بچک من داتا 50,000 کلدار داتگے۔ ہاں۔ بزو کاروبار بکن۔ ایسی کتر 50,000 داتا؟ 50,000 داتگے۔ لاٹری ءَ بھائی 20 درکے بھی 50,000 وردان گار کنے شہر چے کنے 50,000 کلدار۔ گڑا تو چے 50,000 دو 50 کنے اگاں کم کنے؟ ما کہ دگہ دو پہ بکے۔ اکثر اگاں کم کوتا 50 گڑا نور چو لوگا لٹ ور نہ ورے۔ لٹ وارتا۔ وارتا بزاں۔ واقعا لٹ وارتا۔ بلے منی خیال ءَ اے رمضان تو چی کنے کہ انشاءاللہ شر بی انشاءاللہ۔ اچھا شر بی۔ انشاءاللہ شر بی۔ حاجی صاحب مرچی رمضان ءِ اولی روچ ایں، 2025 ایں۔ او اسلامی ءَ اولی رمضان کجام ہجری؟ 1446، 46۔ 46۔ چونی گڑا رمضان شریف؟ رمضان سک وشیں۔ روز پہ روز وشتر بوانی کہ رمضان زمستان کا بوانی۔ او انو مرچی برف ضرورت نہیں، بجلی نہ بوتا، آپ سرداں، موسم۔ آپ وش، موسم وش، اچھا وشیں، برائی کو کشگا ہے نا، بس وش ٹائم بوگا ہے۔ چونی رمضان شریف؟ رمضان شریف شر ہے، ارے۔ وشیں؟ ہاں، بالکل، برابر ہے۔ موسم وشیں۔ موسم وشیں۔ مئے مسیت پر نے مردم ماشاءاللہ۔ بلے اولی روچ پر رندا۔ رندا نو اللہ والا۔ کمتر بوان با۔ کمتر بوان با۔ تو سامان چیز گپتا؟ ما ہمشیں گرگاں تو من کپنجا کو۔ ہاں، منی کار ہے کہ مردمانی کپنجا کرا۔ بس ہمشی ما اوشتاتا ہوں، ما چارے دگہ گپ گڑا نہ نو۔ تو یہ سنگت کے تر چارگا یوں بگوش، اشاں یوں ترم بوش کہ مہنگائی تو گران بو وراں کنے۔ چون کنے نو لازم، او، ورگ لوٹی نا، چی گوشی شما؟ ورگ لوٹی نا۔ ورگ لوٹی، ما زانے چونی گرچی میں نو بدبختی چی شنتی؟ او بدبختی۔ ہمیشی او نو مارا یعنی سروک نہیں نا۔ یہ مہنگائی شر ہما حساب ہیں، بچا رمضان بڑھت۔ ما انگت تک بازار نیاتکا، من گپت گیر نہ کتگ، من ترا بگوشی مہنگائی چطوریں؟ او۔ نو ما یہ بات ترا باندا گوشت کن کہ من دن تک گپت گیر نہ کتا۔ نہ کتا۔ او، ما کسی مراد راتا، نو ما دبو جا برا راز جوست کہنے کہ تو یہ ساز سامان چہ اندازے گپتگا؟ ہاں، نہ چودے نہ کتا پلا۔ چودے نہ کتا من تا۔ ہاں۔ کہ رمضان، انو رمضان مہنگائی تو کا پرک اتکا جل نہیں، اک گیشتری۔ اے پرک اتکا، اتکا۔ کمتریں؟ کمتریں، او پرک اتکا۔ چی کمتریں؟ اے سامان مامن۔ چی کمتریں؟ انو درو کمتریں۔ درو کمتریں۔ او، او۔ کٹا کنی۔ کٹا کنی۔ شیر دو، شیر۔ شیر بڑا تا 100 کلداریں۔ شیر 100 جندے سرا ایریں۔ او۔ او۔ یہ دیگر چیز بلکہ کمی بی، انشاءاللہ مرچی مغربا واضح کہیں کمی بی۔ او، اچھا، واہ، نوکی تو ورد کنے۔ ورد کنے۔ ورد کنے کمتر بی، ہاں، انشاءاللہ۔ منت وارا۔ انشاءاللہ۔ کہ پا دگہ لہتیں چہ ملک ہستیں مہنگائی ءَ چیزاں ارزان کناں، گڑا مئے ملک چیا گران کناں؟ مئے ملک کمزوریں ملکے، مئے ملک ءَ معیشت نے، مئے ملک سک کمزوریں ملکے، ادا مسلمان، ادا مئے ملک ءَ صرف ما برائے نام مسلمان ایں۔ پکوڑے آرت روگن زورگا گوستگیں رمضان گیشتر کم مہنگائی ءَ گیشتر جل نے، جل نے بابا، جلتری چکری؟ جل نے، آؤ۔ یعنی اے رمضان وشیں رمضان ہے کہ ہر چیز کم ہے۔ رمضان ہے، آؤ۔ یہ آرت پیسہ مطلب 7500، 6500 زورگائیں۔ اچھا۔ آؤ۔ روگن ہم کم ہے۔ روگن ما زورتا 1000 حساب زورتا تیل۔ آؤ۔ بزاں گوستگیں رمضان، اے رمضان مہنگائی کم کمتریں۔ باز کمتریں، آؤ۔ ٹھیک ہے، منت وارا۔ من جست کو لہتے گوشا کہ گوستگیں رمضان، انوگیں رمضان مہنگائی فرق است باز، لہتے برزیں۔ لہتے شی نا ہما حساب آئیں۔ تو چی گوشے؟ ہستیں مہنگائی ہستیں بڑھتا۔ بڑھتا گوستگیں رمضان؟ باز بڑھتا۔ گوستگیں چکر ایرانی شیر ءَ کتے، ایرانی شیر گوستگیں چکر ءَ 180، 170 رستا۔ انو 200۔ ہمیں ہلیس؟ ہلیس 200۔ اچھا۔ اور دگہ شیری ہستیں، یک پیسر 200 تا، مرچی 250 ہیں۔ اچھا، مرچی بڑھتا ریٹ، باز سامان بڑھتا۔ بڑھتا اے سال، اے سال بڑھتا۔ اے سال مہنگائی چونی؟ مہنگائی تو یکی دومی گرانتر ہیں، ہمو سال گرانتر ہیں۔ ہاں؟ سک گران۔ گوستگیں رمضان کمتر بوتا، انو گیشتریں؟ انو آ و رمضان ہاں، چشیں بوتا، انو بلے دو گنا زیادہ ہیں۔ پو دو گنا؟ ہاں، ہاں۔ ہرچی شیر میر کلو چی وارا مئے گوڑیں گری؟ ما ون نزانی، پدا شیر نی۔ شیر پدا نیستی؟ نیستی، ہاں۔ مرچی اولی روچ چمیشکا نیستی۔ رندا بی ہو۔ ہمے وڑا۔ بزاں نو مہنگائی جال نہ رو، برزا روان ماؤ۔ جال لیے وہ ہچ وڑا سوال پیدا نہ بی۔ بجلی ہو شر۔ بجلی سک شر، مرچی سا جوڑ چلے نہ بوتا۔ بس موسم وش بوتا۔ موسم وش۔ بس اللہ تعالیٰ وا انچیں موسم مار داتا، بجلی فی الحال ضرورت نہیں۔ فی الحال ضرورت نہیں۔ او بلے ما آپ کم مسئلہ بی کہ بلے سولر کو، مولر کو ادھر ادا اودا لازم وڑی بی۔ کن پدا پورا جان شدگا۔ بجلی نہ دا مدا۔ او۔ منت وار۔ نہ دیا مدے بھائی مارا۔ اوکے بھائی۔ منت وار۔ بس صحیح۔ شاری، منت وار۔ کفا بلوچ انو کی رش کش ہستی بار چی گوشے؟ نظر آباد رونق ایں۔ نظر آباد رمضان شریف پر سک رونق بے بیگا۔ عصر نماز بعد وشیں، مئے دیوان، ادھر مئے دیوان ایں۔ ہر بیگا انشاءاللہ مئے شمے گروپ نام بس؟ نہ، مئے گروپ نام پہ نہیں۔ اچھا۔ یعنی کہ مہنگائی ہستی؟ مہنگائی ہستی، ہاں۔ مہنگائی ہستی، جاگہ اوشتاتا۔ انگا بستر روان ایں۔ مردم پریشان کو، تنخواہ والے تنخواہ نہ پوجی، دیگہ مردم بارے اللہ و خیر بکا۔ اچھا، تنخواہ نہ بلے چونے رمضان ماہ اللہ پاک رزق بڑھائے نہیں۔ گیش کن۔ تو واسطے نا۔ اجی تی منت وارا۔ سلامتی۔ واجہ شما دیست کہ ما رمضان بازار چکر تکا نظر آباد مردمان جست کو رمضان شریف بارا و مہنگائی بارا، مہنگائی بارا لتی گوشی کہ مہنگائی لتی گوشی کہ گوستگیں رمضان، اے رمضان چیز کم و سستا تری۔ او پورے ویڈیو شما میں چارے، ہمیں وڑ بچارے، میں ویڈیو لائک بکنے، شیئر بکنے، کمنٹس ہم تری بدیے۔ شما ہر چوڑے کمنٹس ما چاریں، وانی آنی سر عمل کنیں۔ ہر چوڑے کمنٹس مارا دیے، ما یاں چاریں، آنی سر عمل کنیں انشاءاللہ۔ ہمیں وڑ بچارے مارا شما منت وار لک لک۔ اور رمضان شریف شمارا درست مبارک بی۔ تو دل ٹی وی نیمگا چاہے۔ منت وار شما لک لک۔